Bismillah ar-Rahman ar-Rahim. Last lecture, we had some of the poetic definitions or some of the definitions related to poetry. Okay? Some literary terms that you can read or you can hear when you study literature, especially poetry. As for example, we had poetry, the definition of poetry. Do you remember it? And then we had verse, prose, poetic drama, dramatic poetry, poetic prose, poetics, poem, poetic definition, poetic diction, poet laureate, poetaster, poetic miscellany, poesy, poetic justice, accent, classic, form, genre, intonation, scansion, and poetic license. And we stopped here at poetic license. Okay? Today we will complete some of the important definitions related to poetry, and you can say they are cemented, yani أساسيين موجودين أساسا من principally they are important in order to study poetry. As for example, number one today is blank verse. Okay, blank verse. This is the first definition today. Blank verse, do you have any idea about blank verse? What's blank verse? Blank verse is an unrhymed poems or verse. Unrhymed, you cannot find rhyme in it. You cannot find rhyme in it. Unrhymed, iambic pentameter. Do you remember the two lines that we had last lecture? Iambic pentameter, unstress, stress, iambic pentameter. يبقى أول شرط فيه إن هو unrhymed. Unrhymed أول حاجة لازم يكون unrhymed. الشرط الثاني إن هو يكون iambic pentameter. Pentameter معنى unstress, stress. الفوت بتاعته التفعيلة بتاعته unstress, stress. اوكي؟ يبقى همشي syllable unstress و syllable stress. وهناخد عليها أمثلة لسه كل ما ندرس البوتري. يبقى unstress, stress عملنا iambic pentameter. و unrhymed يعني معنى نهايات الأبيات ممكن تكون غير متفقة. There is no rhyme scheme. مفيش نمط للقافية. خلاص؟ منتهيين. اوكي؟ Shakespeare wrote most of his tragedies or plays in blank verse, this time in blank verse, and then it was used widely in English because it is, you can say, close to the rhythm of everyday language. وكأنك بتتكلمي في الكلام العادي اللي احنا بنقوله لازم في unstress وstress فهو أقرب حاجة في الشعر للكلام العادي اللي احنا بنتكلمه بيكون blank verse هو أقرب حاجة لل everyday language of everyone. Okay? Because it is unstress, stress and unrhyme. أشهر حاجة أو أشهر كاتب بيستخدمه William Shakespeare in his plays. Number two, the second definition today is free verse. ودايما free verse ده أنا بقول free. Free من كل حاجة. No rhyme, no meter, no line length. مفيش قافية, مفيش وزن كمان اللي هو ده. ومفيش طول معين للأبيات. يعني you can find بيت قصير كده short and you can find البيت اللي بعده طويل. القصيدة مش مرسومة كلها ورا بعضها. Okay? This is free verse. Free verse. أقدر أقول عليه verse liberal
اللي هو المصطلح بتاعه الشعر الحر زي ما نسميه distinguished by an irregular metrical pattern مش منتظم الميتر بتاعه خلاص or line length اللي هي طول معين للأبيات depending on cadence معتمد على الإيقاع فقط على الإيقاع إنما فيش وزن ما تقدرش تقولي ليه وزن معين أو زنبيل مش ايامك ومش ترايل ومش أي حاجة خلاص وبعد كده it has also no rhyme يبقى no rhyme no meter no line length depending only on cadence على الإيقاع no rhyme no meter no line depending only on cadence على الإيقاع okay you can understand depending only on cadence على الإيقاع فقط okay this is free verse ودايما بيظهر لنا كتير مصطلح البلانك فيرس والفري فيرس طول ما احنا بندرس الشعر يا يعني اما مكتوب ليه ميتر ايام لك بنتمتر بس ملوش ميه ملوش رايم في الحالة دي بيبقى بلانك فيرس يا يعني اما نو رايم نو ميتر نو لاين لينت وفي الحالة دي بيبقى فري فيرس طيب المصطلح التالت اللي عندنا الليتري تيرم او البويتيك تيرم عندنا ستانزا ستانزا ودي عشان افكرك بيها ستانزا مجموعة الابيات اللي ورا بعضها مرتبطة ببعضها one idea فكرة واحدة او ليها رأي واحدة بسميها ستانزا عارف الباراجراف في الكتابة في الاسي او في النوفل باراجراف هي زيه بالظبط هي اليونت المين يونت of any poem it consists of two or more lines من قبل البيتين وانت على قد ما تقولي بقى 3 4 5 6 ابيات 7 ابيات 8 ابيات 9 ابيات في الاستنزا الكبيره اوكي فالاستنزا دي is the unit of the poem it consists of some lines from two to more من اثنين لاكثر اوكي it is the main unit as a paragraph in writing or in prose paragraph بيتميز عندنا بايه لو تعرفين في الكتابه النثر البروز paragraph should contain only one idea يعني فكرة واحدة خلاص يكون مترابط there is continuity في استمرارية خلاص وفي relevance مترابط بموضوع له علاقة بالموضوع والsentences نفسها مرتبطة ببعضها بالtransitional signals اللي هي علامات النقل الستانزا بقى هننقل المفهوم ده للبوتري ونقول الستانزا هي المين يونت of any poem هي الوحدة الرئيسية كمان It may contain only one idea بتعالج لنا فكرة واحدة خلاص وممكن تبقى مرتبطة مع بعضها الحاجات اللي زي transitional signals بقى في الكتابة لا الحاجات اللي ممكن تربطها مع بعضها انها ممكن تبقى ليها rhyme واحد قافية واحدة بتعالج فكرة واحدة طول الأبيات واحد whatever المهم هي متماسكة مع بعضها اوكي أحيانا بيقال عليها في الشعر اللاتيني واليوناني از هما بالظبط الروتس اوف انجلش بوتري كان بيتقال عليها استروفي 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 اوكي هي برضو المين يونت اوف ذا لاتين اور جريك بوتري it is another term is another term used for stanza okay اللي هي استروفه ايه الانواع بتاعتها you can divide it into many kinds انواع كتيره من اول ما تبداي بالايه بالتو لاينز البيتين اسمها ايه احنا بنقولها بالعربي قبليه اللي هو الكابلت اوكي اول حاجه عندنا التو لاينز اسمهم كابلت اهو عشان تفتكريها رسمه لك بيتين بيتين اتنين من الشعر بيتين مع بعض اول وحده او اول تكوين لستانزا لان انا لو خليته بيت واحد بس يبقى فيرس
او لاين اوف بوتري ما عملتش ستانز، لكن مجرد ما كتبت اثنين كابلت نوع من انواع الستانز كابلت يبقى ذس اتو لاين ستانزا. ستانزا مكونه من بيتين، ده تعريف الكابلت طبعا. اوكي وهاف سيميلر اند رايمز وليهم قافيه واحده. اوكي ممكن كمان يبقوا مرتبطين دراماتيكالي بالجرامر، structure بتاعهم دراماتيكالي مرتبط ببعضه خلاص. زي مثلا الكابلت اللي بينهي سونيتات ويليام شكسبير. ويليام شكسبير كتب حاجه نوع اسمه شكسبيريان سونيت، هنشوفه دلوقتي في انواع الشعر. شكسبيريان سونيت 14 لاينز 14 بيت، ال 12 الاولانيين عباره عن كوتينز رباعيات اوكي، والاثنين الاخرانيين تو لاينز اونلي اوكي، يبقى كابلت. طيب ابالغ شويه واديها كاركترستكس اعلى، صفات اعلى، فتعمل لي حاجه اسمها هيرويك كابلت. اول شرط منها تو لاينز، تو لاينز اوف فيرس، الاثنين بيتين من الشعر، بس ايه الصفات بتاعتهم عشان قلت ان هم هيرويك سوبر كده؟ ايه صفات الهيرويك كابلت؟ ان هي ستانزا كومبوزد اوف تو رايمد لاينز ان ايامبيك بنتاميتر، يبقى اول شرط ان هم تو لاينز، الشرط الثاني رايمد توجذر، الشرط الثالث ان هم ايامبيك بنتاميتر، خمس تفعيلات. شفت بقى؟ ده الشرط بتاع الهيرويك كابلت، ان هم تو لاينز rhyme together in iambic pentameter، عملت كده هروب كابلت. وبالتالي فهما الاثنين بيبقوا complete in itself. زي هما الاثنين have one idea only، فكره واحده. بدرجه ان انا when I make an extract to them، لو اقطعتهم كده خدتهم من القصيده I can understand a meaning، اقدر افهم معنى. هما الاثنين يدوني معنى. زي مثلا بيتين الشعر اللي خدناهم المرة اللي فاتت تيز نوت أليب أور آي وي بيوتي كول، فاكرينهم؟ كمان لنفس الشخص، لنفس الشاعر ألكسندر بوب زعيم الهيرويك كابلت زي ما احنا بنسميه، عمل لنا بيتين شعر اسمهم هو ايفر ثينكس أ فولتليس بيس تو سي ثينكس نيفر واز نور از نور ايفر شال بي. ايه معناها؟ محدش يفتكر ان في قطعه أو literally word بدون أخطاء، ما كانش ولا هيكون ولا هو بيخاطب كده النقاط، يعني ما تمسكش زي بالظبط المعنى البيتين هو من نفس القصيدة، بيتين المرة اللي فاتت إن هو ما تمسكش الأخطاء بتاعت أي قصيدة وتركز عليها. لا، ما فيش عمل أبدا عمله بني آدم إلا ولازم فيه احتمالية خطأ. فهو بيقول له إيه؟ عشان ناخد الهيرويك كابلت ونحلل عليه الأيام بالكتاب. ever thinks a fault less peace to see. معايا؟ ده first line. ادي البيت الاول. معايا يا جماعة؟ things of never was nor ever nor ever shall be. لو حبينا نعمل meter أو نطبق ال characteristics أو ال conditions الشروط إن أنا بعمل كده heroic couplet لألكسندر بوب، هو زعيم الهيرويك كابلت بالمناسبة، جون درايدن وألكسندر بوب الاثنين تقدري تقولي جون درايدن اللي خرج الهيرويك كابلت من التاريخ كده للنور، والكسندر بوب اللي حسنه امبروفد ات، ده معنى اجمل. نشوف كده الكسندر بوب كاتب لنا ايه.
مين يفتكر ان في اي حاجه بدون اخطاء؟ ما كانش was وis ولا في ولا هيكون. اوكي تعالوا ننزل مع بعض الميتر بتاع الهيروك قبل ده. اول حاجه مش هنقول الهيروك قبل ان هو تو لاينز متفقين، فكره واحده. ده نوع من ايديا. الحاجه الثانيه نفس القافيه نفس الرايم سي بي متفقين بي المقطع الاخير. اوكي نفس القافية يبقى توفرت الشروط دي. فاضل لنا شرط ايامبك بنتمتة. نشوف كده هو ايفر ها ادي كده تفعيلة ثانكس ها فولت ليس تتقسم كم مرة؟ فول ليس بيس تو سي. انا معاك اهو لما تشوف هتوصلنا لغايه فين. طيب ليس مش فيها. ايوه لان انا دايما بلاقي الستريس بيجي اكتر على الفيربس والناونز وعلى حسب تقسيم. افرضي ناون مالتي سيلابيك وورد كبير التقسيمه بتاعته في الدكشنري. ارجع للدكشنري. انا قلت لك المره اللي فاتت لما ابص الانجليش الاقي الاستريس موجود فين؟ انجليش. ما ينفعش اقول انجليش. على الجزء الاولاني دكشنري دكشنري. الاستريس موجود على ايه؟ فيرست سيلابيك. دي وورد مالتي سيلابيك وورد. انما لما الاقي كلمات صغيره كده اظن بتبقى سهل جدا ان انا اوزنها. اوكي؟ فلازم بيس دي اللي هي معناها الستريس والتو سي هي اللي عن الستريس ويبقوا دول تفعيل. جبالك من الاخر. دي كده تفعيل يعني دي المفروض تبقى نمبر 5. مين يظبطها؟ مين يظبطها يا مجاهد؟ حد يكون يحاول. لازم بيس تبقى ستريس. يبقى لسه عن ستريس ويبقى دول تفعيلة تبقى دول نمبر 4. A 4 نمبر 3 ها؟ احنا واخدينها المرة اللي فاتت. 6 هو ايفر يا بنات. انت عايزالك هنا تفعيلتين، عايزه 1 و 2. هو ايفر. ايفر دي لو البويتك ديكشن مش موجود ادي بقت حلت لنا المشكله. ايفر هتتقسم تو سيلابس. هو ايفر سينس فور ليس بيس تو سي اند انستر ستريس. اوكي ايفر تو سيلابس سينس وات نيفر ووز نور از نور ايفر شال بي. لما تلاقي نفسك هتزنقي هتيها تاني من الاخر لان انت عارفه وانت مغمضه ان ده ايامبك بنتمتر. خمس تفعيلات لازم يديك الخمسه دول 1 و 2. وانا عندكم كتبت الورقه وحاطه فيها 1 2 3 وان ستريس ستريس. طيب ثانكس وات نيفر ووز نو از نو ايفر شال بي. يلا نحاول فيها مع بعض. ها ثانكس وات نيفر ووز نو از نو ايفر. هنا دي لازم يفضل فيها البوتيك ديكشن لان انا لو البوتيك ديكشن ده مش موجود هتزود لي سينما. شال بي ادي الخمسه. فهمت؟ ده ادتني اي ام بيج بنتمت. انذر اكزامبل برضه لالكسندر بوبلي ان هو زعيم الهيرو كابلت زي ما بقول لك. يلا كده نكتبه مع بعض عشان تتكلموا فيه بقى. بات
when وده واضح اهو to miss chief but when to miss chief mortals bent their way بعمل كومة علشان ما انتهتش لسه دي لاين تاني اكتبوا تحت شوية عشان تشوفوه how soon ايه بقى they find fit بص الكلمة دي عشان مالتي سيلابيك وورد instruments of way in instruments of L ونقطة عشان التاء قبلت instruments of L but when to mischief mortals bend their will how soon they find fit instruments of L نشوفها كده مبدئيا كده دايما دايما البريبوزيشنز والارتكلز وخصوصا الديفينيت والديفينيت ارتكلز عاده ما بيبقاش ستريسد سيلابي الا لو الكاتب ليه هدف. فانا عندي بات وعارفه ان ده هيرو كابلت وعارفه ان شغل الكسندر بوب اي ام بيج بنتامت. اول حاجه نشوف القافيه ويل وال رايم توجذر. فكره واحده نشوف الان ستريس سيلابي. ان ستريس بات ويل ادي نمبر 1 2 مس برافو عليك ها نمبر 2 تشيف مور سيلز بنت كده صح لان جت على الفيرب اهي 3 4 زير وين دي جت 5 ادي اي ام بك 5 بنت بنت هاو سون Number one, they fit. Number two, they find, sorry, fit, on stress, instruments of L. اوعي تختعب بقى عشان دي مالتي سيلابيك وورد. Of L. طب انا شايفه كده of L عشان ادربك انت لسه في الاول اعمل دي نمبر 5 مش كده؟ Of L يلا خلصنا واحده. بقى لنا ايه؟ Two feet تفعيلتين. اوكي؟ On stress يبقى لازم هنا يبقى عندي ستريس وان ستريس وستريس يعني عندي تفعيله ونص ل 70 فت اون ستريس ان الاولانيه هي الستريس وقفلت على كده بقت نمبر 3 بقي لي سترو مينس اون ستريس ستريس يبقى لما يجي يقول لي هيرو كابلت وانا مغمضه عندك رو كابلت يبقى رايم توجذر اطلع الرايم الرايم اللي عندي دي بسميها ايه؟ ويل وان دايما لما ابدا الرايم سكيم ابدا بالفابيتيكال ليترز حروف كده الفابيتيكال وبتبقى سمول ليترز زي كده ايه طب اثنين هيرو كابلت تانيين بي بي طب اختلفوا بي سي لان اختلفوا اوكي فبدي بس الحرف الالفابيتيكال الاخير ده بس طيب قال لي هيرون كامل يبقى انا ستريس ستريس واقسم السيلابوس واوعى تخدعني ولا توقعني الكلمات اللي بتبقى مالتي سيلابيك ووردز اوكي فهمت الهيرون كابلت اوكي هاي الاريسس Thank you.
Okay, let's complete. And the third type of stanza. And on number one, couple. Number two, here we couple. Number three, three lines, tercet. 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 Stanza of three lines. A stanza of three lines. Okay? Rhyme it together. يبقى التلاتة يبقوا rhyme together. A, A, A. Rhyme scheme بتاعه. يبقى a stanza of three lines. Rhyme it together. Okay. After it, come to end. A stanza of four lines. Come to end. One, two, three, four. اللي هي رباعية. تسمع رباعيات الخيام؟ سمعتوش عن رباعية الخيام؟ هي four lines. أربع أبيات من الشعر. Okay, Katrin is a stanza of four lines, rhymed or unrhymed. يعني هل أهم كلهم rhymed together? A, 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 or unrhymed. A, B, C, A, whatever. مختلفين في الرايم سكيم في الآخر. لو ما أقدرش أقول في رايم سكيم. هقول unrhymed together. There is no rhyme scheme. After Katrin الرباعية كوينتت الخماسية. One, two, three, four, five. A stanza of five lines. Usually, rhyme scheme بتاعها أحيانا اللي بيكتب في quartet بيبقى A, B, A, B, B. تاني A, B. معايا بنات؟ A, B. A, B, B. يلا ناخد مثال ظريف كده. لو قلنا هنا منتهية بأي كلمة زي cat. طيب B shot. A تاني hat. طب B تاني not أو cut اللي بعدها نكتبها cut أو but. حلوين أهو فهمتوا كده. يبقى A B A B B cat shot hat not cut. أو بعض اللي تحبوه. اوكي؟ ادي الكوانتيتي. الرايم سكيب بتاعها عادة اللي بيكتب بالخماسية بيكتب كده A B A B B وخمسة لاينز. اتفقنا كده مع بعض؟ طيب يبقى شفنا كام؟ نوع 1 2 3 4 5. طيب ايه تاني؟ نمبر 6 سيستم السداسية. بعد كده نشوفها 1 2 3 4 5 6 6 lines. Sestet is a stanza of 6 lines. Rhymed or unrhymed. يا يكتبها بقى برايم يا ما يكتبش رايم. طيب اللي بعدها سبتت السباعية. وتلاحظوا ان دايما المصطلحات في الشعر زي الطب من اللاتيني. سبتت سباعية 1 2 3 4 5 6 7 سبع أبيات. اوكي سبت دي بقى is a stanza of 7 lines مع varying in rhyme or in meter. يعني ينوع عادي. اوكي يعملها رايمة ولا مش رايمة. ينوع في الميتر مرة يبدأ بالتمتر مرة تريمتر ينوع هو حر. طيب إذا ظبطها قوي السبتت زي ما ظبط كده الهروب قبل بشروطها بيسميها إيه؟ رايم رويال سباعية بس إيه شروطها؟ نشوفها. معايا يا بنات؟ رايم رويال خلاها سباعية 7 لاين ايامبك بنتاميتر ستانزا. حلو قوي كده؟ يبقى دايما لما يظبط الشر يحط له ايامبك بنتاميتر. 7 لاينز ايامبك بنتاميتر كده 1 2 3 4 5 6 7
ستريس 4 ومن ستريس 5. فالشروط بتاعت الراين رويال ان هي 7 لاينز اللي هي ايامبيك بنتامتر. ايه الرايم سكيم؟ دي شرط. مش احنا قلنا هنا في الهروب كابلت لازم يبقوا رايم توجذر؟ السبعه دول لازم يبقوا رايم توجذر عشان اعمل رايم رويال. هيبقوا ازاي؟ هيبقوا ازاي الرايم رويال؟ A B A زي ما كده ابتدينا هنا. A B A معايا؟ A B A B B C C. حلو قوي كده؟ يلا ناخد امثله صغيره برضه. كات شات هات نات كات. غير في السي اي حاجه. ها سي بي بس. رايم رويال سبعة لاينز. رايم A B A B B C C. ايامبك بنتامتر متر. انا ستريس ستريس خمسة تفعيل. معايا؟ You wrote it كتبته. طيب دي الرايم رويال. طب لما يكبر شوية الاستانزا زي ما قلتلك ممكن يكبرها لغاية 8 9 8 اسمها اوتافا رايما. اوتافا رايما وزي ما بقولك معلش المصطلحات لاتينية. اوتافا رايما هتبقى ايه؟ اوتافا رايما 8 لاين ستانزا. ستانزا مكونة من 8 ابيات. وايت لاين هنا موقع ايه يا بنات؟ ادجكتيف صفه. فدايما بتبقى هايفنيتد زي ما بقول لك. تو لاين ستانزا تتكتب كده تو لاين ستانزا. تو وبينهم هايفن ولاين شرطه. بتقع ايه تو لاين دي مع بعضها كده؟ ادجكتيف لكلمه ستانزا. عشان كده انا ما قلتهاش في صيغه الجمع والا كنت قلت تو لاينز 7 لاينز فاهماني؟ انما انا حطيتها في موقع الادجكتيف تو لاين ستانزا. معايا يا بنات؟ فهنا دي اوتافا رايما 8 لاين ستانزا. ستانزا مكونه من 8 ابيات. يبقى سميتها ايه؟ اوتافا رايما. طيب رايم سكيم بتاعها ازاي؟ ها؟ نفس السبتت بس هنزود شويه. A B A يلا نكتبها. واحد اثنين ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية. تعالوا بقى نكتبها كده الرايم. A B A A B A خلاص. B A تاني B A B C C زودنا شوية هنا ايه؟ تعالي كده ناخد مثال. كات شط هات بط سات نط سي بي. ايه رايكم؟ لذيذة. اوكي؟ وتابع رايم. ادي 8 ابيات بتحفظي الرايم سكيم بتاعها زي ما هو. الرايم سكيم ده بيحفظ اوكي؟ لان مالناش يد فيه. مش بياخد على الكرياتيفيتي بتاعتنا احنا. ده قاعده ثابته. خلاص؟ يبقى دايما الرايم سكيم A B A B A B C C. كلها قطعه كده على بعضها ستانزا كامله ابيات ورا بعضها. وبعدين تلاقي في الطباعه بتبقى واضحه قوي للعين. فاصل شويه كانه خد مسافتين ونزل بدا ستانزا جديده. تعرفي دي ستانزا مع بعضها وحده يونت مع بعضها. فهمت؟ تعالي فكره واحده مع بعضها 8 ابيات. طيب اخر نوع منها لما اكبر شويه بعد الاوتافا رايما اعملها تسعه. وده واحد اسمه ادموند سبنسر اللي اخترعها وعمل تسعه ابيات وعملها في
قصيدة اسمها The Fairy Queen. كان بيمدح فيها he praises Queen Elizabeth. بيمدح Queen Elizabeth the First اللي عملت الرينيسانس النهضة. عارفة زي فكرة شعر البلاط كده، هو عمل كده الفكرة دي. قعد يمدح في الملكة في قصيدة طويلة كذا، يعني اعملي سيرش عليها في النت هتلاقيها كبيرة جدا as a book وكأنها كتاب. راحت هي اتبسطت جدا وراحت عاملة له بنشن، عملت له معاش زي المرتب الشهري كده يروح يقبضه كل شهر مدى الحياة لايف لونج. من ان هي عشان شي سبونسرد الليتري مان كانت بتعرض للأدباء، اتبسطت قوي انه عمل فيها قصيدة باسمها وراحت ذا فيري كوين، يعني معناها الملكة الجميلة. هي دي. فحتى اتكتبت بالميدل انجلش، هوريكي كانت ازاي، وبقى في العصر الحديث اتغير السبيلنج بتاعها ازاي. بس خلينا نكتب النوع اسمه سبنسريان نسبة الى سبنسر. بنسريان ستانزا معايا يا جماعة، سبنسريان ستانزا. اعرف ان هي نسبة لمين؟ واحد اسمه ايه؟ ادموند سبنسر، شاعر مشهور جدا ايام الاليزابيثن ايج، ادموند سبنسر. كتب القصيده بتاعته كان اسمها ايه؟ ودايما يا بنات لما يبقى فيه وانت بتكتبي كتاب تعمليه ايتاليكس، طبعا وانت بتكتبي على اللابتوب او الكمبيوتر الكتاب ايتاليكس. القصيده بتبقى بتوين كوتيشن ماركس، الاعمال الصغيره الاسي مقاله بتوين كوتيشن ماركس، اسم المجله اللي بناها المقاله ايتاليكس مايله. دي حاجه في البنكتويشن كمان تعرفيها. اوكي؟ الدوكيومنتيشن التوثيق ده يعني ليه باب كبير. ادموند سبنسر كتب ذا فيري كوين، نشوف السبيلنج كان عامل ازاي في ذا فيري كوين ونشوف بقى ازاي. ذا فيري شايفه؟ كوين شايفه ايه؟ بالعصر الحديث كاتب ايه؟ ذا فيري كوين مودرن انجلش. هتشالي الاي من كوين من الاخر، وفيري دي اللي هي الجميله دي هتتعدل وتبقى فيري اللي هي جميله بالعصر الحديث. اف اي اي ار اي اي بالميدل انجلش. طيب نشوف بقى قصته ايه في السبنسريان ستانزا. انا مبدئيا قلت لك تسعه لاينز. نوسع مكان كده بس عشان عايزين لها حته كبيره كده. تسع لاينز، بصي معايا 1 2 3 4 5 6 7 8 9. نشوف شروطها ايه سبنسريان ستانزا. يبقى تيز ستانزا consists of 9 verses. First 8 in iambic pentameter. الثمانية الأولانيين مع بعض iambic pentameter. 1 2 3 4 5 6 7 8 iambic pentameter. خمسة تفعيلات. يبقى أول ثمانية، طب والتاسع؟ ما هو لسه بقيت الستانزا، أعمل إيه؟ قال لك لا هغيره شوية ويبقى iambic hexameter. عارفين هيكسا؟ الناس اللي درست علمي؟ هي هيكسا وأوكتا وبنتا الحاجات اللي دي. يبقى الأخير iambic hexameter. ستة هزودهم، يبقى كانوا خمسة، خمس تفعيلات بقوا ستة. طيب يبقى ده أول شرط ليها إن هي 9 lines سبنسريان ستانزا. أول ما أقول لك اكتبي لي سبنسريان ستانزا هتقولي لي 9 lines created by Edmund Spenser for the Fairy Queen. 9 lines، بعد ال 9 lines إيه؟ The first 8 أول شرط إن أول 8 iambic pentameter، التاسع iambic hexameter. اوكي الرايم سكيم بقى هيظبطه كده. رايم سكيم A B A B A B A B. طيب كده كام؟ أربعة منهم A B A B B C. تمام B C C تاني A B A B B C B C C. ناخد على مثال الأمثلة الحلوة اللي بناخدها دي cat shot head butt not see
same hole. A, B, A, B, B, C, B, C, C. كيف؟ بكده عمل لنا سبنسوريان ستانزا بكل الكاركترستكس بتاعته. كل صفحة. Created by Edmund Spencer. E, capital, D, M, U, N, D. Edmund Spencer. اللي هي النص الأولاني بتاع سبنسوريان. S, P, E, N, S, E, R. سبنسر. سبنسر ليه شغلانه كبيره في الفتره دي من التاريخ ايام الاليزابيثان ايج. يعني ليه اعمال كتيره. كان بايونير، كان قائد مشهور، شاعر مشهور في فترتها. اخترع سبنسرين ستانزا، وبعد شويه تشوف ان اخترع حاجه ثانيه اسمها سبنسرين سونت. شفت شكسبيريان سونت اللي لسه بنحكيها؟ هي بقى زيها سبنسرين ستانزا بس مغير في الشروط شويه. اوكي؟ فهو كان شاعر كبير ايام الاليزابيثان بيرود. خلاص معايا سبنسرين ستانزا كده؟ خلاص اوكي انتهينا كده. كده شفنا كل انواع الستانزا تقريبا، ما يخرجش عنهم الكابلت والهيروك كابلت والترست الكوترين كونتين سيستد سيبت تران رويال اوتافا رايما سبنسرين ستانزا بشروط كونديشنز بتاعتهم او الكاركترستكس بتاعتهم. You can understand؟ اوكي. After understanding some of the poetic terms or literary terms related to poetry, and they are indispensable لا غنى عنها, indispensable when you study poetry, you should also study mainly. You should also study poetic technique. Poetic technique is the main thing you depend on it when you make an analysis to any poem. In order to analyze any poem, you should know the poetic technique. Okay? You should understand it very well. Okay? Poetic technique. Number one of poetic technique, as we saw when we studied the literary terms, number one is the rhyme. أهم حاجة وأقدم حاجة وأول حاجة بندرسها أو بنبص عليها لما ندرس قصيدة بنبص على الرايم. أوكي؟ الرايم دي اللي هي القافية. The rhyme is the similarity of sound of two or more words. Similarity of sound. So, you depend on sound. مش كتابة. You depend on the sound. زي ما قلنا see and be, have and man, and cup, shop, not. You depend on the similarity of sound because you can find some letters in English مثلا زي BH تديكي صوت الاف رايمد مع اي صوت تاني اف. Also you can find C can be cat like cat car and cell. C maybe S or maybe K. So you depend on the sound not on the letter. مش شكل الحرف, صوت الحرف. Okay, this is the right, and it is one of the oldest poetic techniques. أقدم حاجة. طب إيه الفانكشن بتاعتها؟ من خلال كده حتى معرفتنا العامة, when you listen to any poem rhymed or has a rhyme scheme, you can think that this poem is a memorable thing. Memorable يعني سهل تذكرها. يبقى عشان كده أنا بفتكر الأغنية أكتر من القصيدة. والقصيدة أكتر من مقالة. مش كده؟ ليه؟ إيه اللي مخلي كده؟ اللي هي اللمحة الغنائية بتاعتها اللي هي وجود الرايم فيه. تمام؟ يبقى الرايم بتسهلها. بتخلي الشعر easy to be memorable. سهل تذكره. It's a main function. It makes poetry easy to be memorable. Okay؟ دي main function of any rhyme. Also, it may make a development in the rhymes, or may conclude
or begin a stanza. بمعنى ان الستانزا عندي فيها رايم سكيم. الرايم سكيم بتاعها مختلف عن الستانزا الثانية. يبقى هي ربطت تاي اب ربطت الفيرسز مع بعضها الابيات او فرقتها عن اللي بعدها. الرايم اختلفت بقى في الستانزا اللي بعدها. فهي لما ربطت دول مع بعض وربطت دول مع بعض وفرقت دي عندي. فهمت؟ This is the second function of rhyme. طيب rhyme بقى according to its position على حسب المكان ممكن نقسمها ل 3 positions او تبقى موجوده في 3 اماكن. ايه هي؟ اول حاجه واشهر حاجه واكتر حاجه معروفه end rhyme في نهايه الابيات. end rhyme يعني قافيه في نهايه الابيات. الابيات كلها مقفاه مع بعض زي اللي كنا بنشوفها كات هات بات مات كلها رايم توجذر يبقى end rhyme. end rhyme at the end of the lines يعني زي مثلا ما بقول tiger tiger burning bright at the forests of the night bright night رايم توجذر at the end. طيب لو ما كانتش في نهايه الابيات ممكن تبقى فين؟ ممكن تبقى internal rhyme داخل الابيات ودي احيانا الناس بتتلخبط بينها وبين الكونسونانس والاسونانس زي ما هتشوفهم بس هبقى افرقها. internal rhyme داخليه في داخل الابيات مع بعضها يعني ايه؟ say that health and wealth have missed me health and wealth داخل البيت اهي في نفس البيت rhyming together health and wealth مع بعضها بدي internal rhyme في داخل البيت نفسه. طيب ايه تاني؟ ممكن تبقى beginning rhyme في الاول يعني بدايات الابيات rhyme together زي نهايتها. beginning rhyme كي البدايات زي النهايات. mad from life's history glad to this mystery mad glad وفي الاخر عن history mystery يبقى فيها end وفيها beginning. فهمت؟ يبقى الاند في النهايه الانترنال في داخل البيت البيجيننج البيتين في الاول كده انا. طيب دي according to the type of rhyme according to its position. also you can classify rhyme according to the number of syllables على حسب ايه بقى المقاطع. لان انا احيانا اجد رايم عندي مقطع واحد زي اللي احنا قلناه كات هات بات شات مات كده واحيانا الاقيهم رايمت في تو سيلابلز اخر اثنين سيلابلز في الكلمه دي ودي بتبان في المالتي سيلابلز ووردز اخر اثنين سيلابلز هنا زي اخر اثنين سيلابلز في الرايم اللي بعده واحيانا تزيد قوي الحكايه في الكلمات الكبيره وتبقى 3 سيلابلز. نشوفها ازاي. اول حاجه according to the position الطيب according to position اوكي طيب تنزل بقى منها classified according to number of syllables على حسب عدد المقاطع. تنزل ازاي بقى؟ نقسمها ازاي؟ اول حاجه لو مقطع واحد بسميها ايه؟ masculine rhyme. masculine rhyme مقفيين في مقطع واحد. اوكي؟ occurs in the final accented syllables يمكن زي كات وفات وهات وبات اللي احنا خدناها. This is masculine rhyme. طيب according to the numbers of syllables ايه كمان؟ نزود شويه يبقى ده مقطع واحد. المقطعين اسمها feminine rhyme. مقطعين two syllables هنا وهنا وهنا. مقطعين two syllables ما feminine rhyme زي ايه؟ hating skating hating
كيتين المقطع الاول والثاني اسمها فيمينين رايت يبقى في مقطعين وبتبان قوي في الكلمات المالتي سيلابيك كوردز. طب زادت قوي من حكايه وكبرت شويه ثلاث مقاطع اسمها تريبل رايت. تريبل رايت ثلاث مقاطع اوكي 1 2 3 واللي بعدها 1 2 3 اللاين اللي بعده اوكي. سواء بقى كانوا في الاند رايت او في الانترنال رايت او في البيجنينج رايت يعني اكوردنج تو البوزيشن واكوردنج تو ذا نمبر اوف سيلابس فهمتي؟ لان ممكن الاثنين يبقوا بيجنينج رايت والاثنين مقفيين في فيمينين رايت عند الفيرست والسكند سيلابس هم المقفيين فهمت؟ وممكن يبقوا العم اللي هي اند رايت ويبقوا ماسكولان او فيمينين او تريب كلمتين مختلفين ورا بعض في نهايته. You can understand؟ إذا توحدت بقى الرايم في جميع القصيدة بسميها حاجة اسمها إيه؟ رايم سكيم. رايم سكيم. رايم سكيم. رايم سكيم ده يحصل إمتى؟ هو ده الباترن أور سيكونس إن ويتش ذا رايم ساوندز أوكير إن أ ستانزا. Or poem. For the purpose of analysis, rhyme schemes are usually presented by assigning the same letter. عشان أعمل rhyme schemes زي ما كنا بنعملها كده بعمل the same letter A A A B B B أو ماشي A B A B C C بدي نفس letters لل A لل verses اللي rhymed together. فهمت؟ You can understand؟ ادي نفس الليتر لاني لقيت ان اللاين ده رايمت وذ ذيس لاين الاول مع التالت يبقى اديت اي اي طب التاني مع الرابع يبقى بي بي هنا يبقى مشيت الرايم سكيم عندي اي بي اي بي والخامس والسادس رايمت توجذر سي سي يبقى لما باجي احلل القصيده ساعتها بقى بقول ان ماي اناليسيز يعني بقول ذيس بوم has a rhyme scheme وروح كاتبها A B A B C C مثلا فور اكزامبل روح كاتبها أو لو ما فيهاش بقى rhyme scheme ما فيش أبيات مقفلة بروح قايلة there is no rhyme scheme except some lines rhyme it together like for example the first and the fourth ما عملتش rhyme scheme ده جت كده بس صدفة إن الأول والرابع هم rhyme it together فدول exception لكن أنا عندي there is no rhyme scheme في كل القصيدة. طب في رايم سكيم بقول. فهمت؟ This is the first step in your analysis for any poem you should understand it. Okay? Rhyme scheme. المفهوم الثاني اللي عندي after rhyme واللي كلنا نعرفه rhythm. Number two rhythm. Rhythm اللي هو الإيقاع R H Y T H M الإيقاع rhythm do you remember that the movements of any swimmer حركة السباح مثلا قبل ما نبدأ ناخد الإيقاع ونفهمه أنا عندي حركة السباح بتبقى عاملة زي لو المكان هادي حواليه وبيسبح في المية متخيلة؟ ده rhythm في حد ذاته نقط المية اللي نازلة من الحنفية في هدوء ده rhythm تكات الساعة في هدوء خالص لما الدنيا بتبقى ليل ده الريزم ايقاع يبقى معناها ان ده صوت ريجولر اول حاجه استنتجناها بيبقى ماشي فترات متباعده لدرجه ان انت لو اختلفت بتحس ان في نشاز مش كده ولا لا؟ ودنك بتجيبه يعني نشز اختلفت حتى قام قفل الحنفيه فبقت تنقط على فتره ابعد ودنك بتجيبها السباح توقف شويه وبطل السباحه ودنك بتجيبها ان دانسينج خطوات الرقص نفسها لما بيعلموه يعني بتلاقي حركات معينه لو اختلفت نشز موسيقى هو بيضرب لو اختلفت نشز اوكي فبتختلف يبقى انت كده طلعتي من الريزم يبقى معنى كده ان الريزم اقدر اعرفه الديفينيشن اوف ريزم ايه؟ movement having a regular repetition of beat or accent or stress or rise or fall
تمام؟ movement having irregular repetition. movement هو عبارة عن حركة مش static. مالها؟ having irregular repetition فيها تكرار منتظم of a beat of accent of stress of rise of fall. خلاص؟ زي بالظبط الريزم اللي بلقاه في البوتري احيانا في البروز في الدانسينج سويمينج زي ما اديت في الامثله الميوزك وهكذا. regular rhythmic forms in poetry which can be divided into metrical feet. يعني لو انتظم في الشعر الريزم بشكل وزني فانا عملت كده متر. بدليل ان انا عندي الاستريس والان ستريس ماشي كله ايه؟ مظبوط في الايام بالدنتامتر والهكسامتر وكل الانواع. لو مشيت انا ستريس ستريس وتابعوها معايا في الخطوات. كده عملت ايه؟ انا ستريس وستريس خمسه، عملت ايام البنتامتر. انا ستريس رفعت القلم والستريس الخبطه. اوكي؟ ده كده ريزم، ده في حد ذاته ايقاع. انتظم الايقاع بشكل معين للستريس اداني ميتر لو عملت له انا ستريس ستريس لو وزنته. اوكي؟ يبقى هو في العموم ان الريزم ريجولار موفمنت. اوكي؟ ريليتد بقى للميتر لو انتظم في شكل وزني. تمام؟ ده الريزم. طب ايه فوائد الريزم؟ ايه الفانكشن بتاعته بتدهاني في البوتري او بيساعدني القصيده تبقى ايه؟ اولا بيدي نوع من الفيكستي الثبات. ثابته لان اللقاء ثابت. وبيدي نوع من السربرايز والانيفيتابيليتي الحتميه بدليل ان لو نشز ودنك بتجيبها. اداني فيكستي انيفيتابيليتي واداني سربرايز فجاني فلوكس فيضان كده ماشي ورا بعض منتظم وريجولاريتي. It may be isolate, it connects or isolates الايه؟ الاليمنتس اوف اني بوم. يعني يا بيربط الايقاع بيربط اللي هي الحتت المنتظم فيها يا اما لو نشز واختلف فرق حتت عن حتت. يبقى connects may be connect or separate. فهمت يا جماعه؟ You can understand. اخر جزئيه عندنا النهارده الميتر اللي هو الوزن. عشان بس احنا قلناه واشرنا اليه واحنا بنتكلم دلوقتي كذا مره الميتر بالمره ناخده عشان يبقى الجزئيه دي اكتملت مع بعضها كده في البويتك تكنيكس ونشوف اللي بعده المره الجايه ان شاء الله ان كان في المره الباقيه. نمبر 3 ميتر الوزن. الميتر ده عباره عن الباترن اوف ستريسد اند انستريسد سيلابس. احنا سايبين هو الباترن بقى النمط اللي ماشي بيه الستريس والانستريس بسهوله. ان اني بوم اور انفيرس. Traditional distinctions is usually drawn between prose and poetry based on the metrical patterns. الفرق الوحيد والحاجه الاساسيه اللي تفرق البروze من البوتري الميتر. اوكي؟ لان البروز may be rhythmical. احيانا الاقي رزم في البروز لكن ميتر لا. الميتر ده حاجه خاصه كده سبيشال خاصه بالشعر. اوكي؟ او زاد. طيب عشان ادرس الميتر لازم افهم تعريفتين رئيسيتين. الستريس اللي احنا لسه بنقولها ما هو باترن اوف ان ستريس اند ستريس يبقى لازم يرتبط بيه حاجتين. الستريس والفوت التفعيل مش القدم ها؟ التفعيل واللي جمعها فيت. ستريس دي طبعا القوه اللي بنطق بيها حرف ده كده بالعربي. اوكي؟ ستريس ذا ديجري اوف فورس ويز ويتش ا سيلابل از اترد ويز ويتش ا سيلابل از اترد ينطق اترد يو تي تي اي ار اي دي ده الستريس. طب الفوت التفعيله هي الميتوريكال تيرم لجروبنج سيلابلز جمعت مع بعضها ان ستريس وستريس عملت لي تفعيله يبقى لما عملت جروبنج يبقى ان ستريس وستريس عملت فوت. فهمت؟ You can understand؟ يبقى هي ميتوريكال تيرم فور جروبنج اوف سيلابلز وبالتالي I can determine it by the space between stress
وستريس تاني عمل لي فوت. يعني لما عملت في البيتين الشعر اللي احنا حللناهم انا ستريس وستريس بعدين انا ستريس وستريس المسافه دي فوت مش انا كنت بعمل الشكل دي يبقى هي المسافه ما بين ستريس وستريس فوت بس يبقى هي جروبنج الفوت للسيلابلز وديترمايند باي ذا ديستانس بتوين ستريسز determined by the distance between the stresses. طيب الميتر ده انا وانا بكلمك قلنا بنتاميتر وذكرنا هكسامتر معنى كده ان هو ليه باترنز اهو انواع من اول تفعيله واحده لاكبر تفعيله معنى كده ان هو النوع الباترن بتاعه according to pattern و according to number العدد اللي احنا عدناه 1 2 3 4 5 للبنتاميتر. ناخد الاول الكوردينيت باترن زي ما شفناها الايامبي اشهر حاجه باترنز اول حاجه ايامبي اللي هي ايه فاكرينها يا بنات انا ستريس ستريس اشتغلنا عليها بقى محاضراتي واللي فات اشهر باترن للميتر ايامبي انا ستريس ستريس معايا عكسه لو انا اكتب ستريس حاجه اسمها تروكي والسي اتش هنا كي تروكي معناها ايه؟ هيبقى العكس ستريس اون ستريس معايا؟ ستريس اون ستريس ايامبك تروكي طب الباترن اللي بعده هيكبر شويه التفعيل انا بست انا بس معنى كده هكبرها شويه هعمل انا ستريس انا ستريس ستريس وبرضه ده بيبقى ليها ضروره الكاتب او الشاعر عايز يعمل ستريس على جزئيه معينه وحتى لا انا ستريس ستريس ده وزن عكسه انا بس لازم ابدا بالستريس اسمه ايه؟ داك تايل داك تايل ستريس انا ستريس انا ستريس التفعيله بتاعته كل تفعيله ستريس انا ستريس انا ستريس ستريس انا ستريس انا ستريس فاهمت داك تايم يبقى ايامبك تروكي انا بس داك تايم طيب في انواع مش مطروقه قوي مش بتستخدم كتير بس اهي موجوده محطوطه في البويتكس في علم العروض ايه هي نوع اسمه بايريك بايريك ار ار H I C pirate. ده البايرك ده عامل ازاي؟ انا ستريس انا ستريس وده نادر جدا بقول لك وبيتعرف ان هو بايرك لان انا مش هقدر احدد الفوت المسافه السبيس اللي انا لسه قايلها لك من ستريس لستريس لان هو اصلا من ستريس تمام؟ اللي عكسه نوع تاني اسمه سبون دي سبون دي بون دي ستريس ستريس وزي ما بقول لك دي انواع مش مطروقه قوي بايريك وسبون دي بس موجوده في البويتكس اشهر نوع عندنا الايامبيك ممكن تروكي ستريس اون ستريس انا بس موجود داكتايل داكتايل ده بيجي مثلا لما الشاعر عايز يعمل ستريس اول الكلام زي مثلا قصيده لايفان بولاند الشاعرة الايرلنديه بدات بيها يسترداي ماله حصل ايه؟ كان حصل اكسبلوجن تفجير في ايرلندا فهي كتبت قصيده عن التفجير ده ومات فيه اطفال ونساء وناس وعزل وكده. عايزه تلفت الانتباه مش هتبدا بايامبك عن ستريس ستريس هتبدا بدكتايل ستريس وتاخدي نفسك شويه وتكملي. ياستر داي بدا التفعيله سطر كامل او بيت من الشعر كامل اسمه ياستر داي. بدا بيه دكتايل. استخدمتها التفعيله دي ماشي خلاص. بايرك وسبون دي يعني انا ستريس وانا ستريس وستريس ستريس مش مطروقين طب this is according to the pattern نمط طب according to the number اللي احنا كنا بنعده بقى 1 2 3 4 5 هناخد من اول تفعيله واحده نمبر 1 اسمها ايه؟ مونوميتر عشان نوصل للبنتاميتر اللي كنا بنقول عليه مونوميتر according to number أول حاجة مو
iambic ولا تركي ولا انابيس ولا دكتايل ولا بايلك ولا يسبوني هي تفعيل مونوميت عد تفعيله واحده في اللاين زي يسترداي اللي انا بقول لك هو ده لاين اثنين زي الدايل كده دايل ميتر تو فيت ما ننساش الجمع البنات اسمه فيت طيب اكبر شوي اللاين كبر شوي ثلاث تفعيلات اسمها ترايا ميتر معايا يا بنات ترايا ميتر ترايا ميتر ثلاث تفعيلات اكبر شوي الناس اللي واخدنا في علمي رباعيه او اربعه تترا ميتر تترا ميتر تترا ميتر فور فيت اوكي تترا ميتر ادي اربعه ها نيجي للمشهور قوي اللي اشتغلنا عليه بنتا ميتر خمسه بنتا 5 feet تمام بنتامتر 5 feet طيب اكبر شويه هكسامتر برافو عليك هكسامتر هكسا 6 feet نكبر شويه لاين طويل ها هكسا هبتا هبتامتر فاكرين الكيمياء برافو عليك 7 feet طيب اخر حاجه اللي هي الثمان تفعيلات وده يبقى لاين كبير قوي قوي معانا اوكتا اوكتامتر 8 feet Can you understand? Anything difficult? Any question? You can ask me any question? Yes? D Bayerik P P of pen Y R R H I C P Y R R H I C Bayerik Unstress Unstress Okay Can you understand? Any question? Sahle patterns of meter and number of meter Any question?